سلام زي خبركم تغطاتلتي بين تي في لومسوني سلاسة جنبوت زتدالو على توزينات تعتزلكم متلخو كم وترك سافة أمام دباتنا نخت كتاتلنا عند عدمكو بقدام النت أرأس زينا نيرتران يمنن أبزواسن كل ما يهمت كعتي كابز تخيل تجالبه زد حنو فرنساويان هناب عدم تفانيهم نجنزبهم بأسف بمخفال جنزبهم كرخبو زد تجددو سدرابيتات تجاروه مبزحهم تجاليسو بوتين حاميمو زبهال ورا حسد كم زخونه لافروف كم زجلاتن كالن زد هسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال جزيه إن داتا منخم أبزا channel دمه ناي وترو تختاتلتي نختكونو سبسكرايب بمجوار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم نيرتران يمنن أبزواسن كل ما يمتكعتي كابز تخيل جالبه زد حانو فرنساويان نبعدهم تفانيهم كنتيباتش سينيهري كونكور نايز تبالت فرنساويت كتما زنبره فيليبو بريلو زركبهم فرنساويان بحرينياتات زغوازو لازنبرو جالبه اب 19 جنبوت بفتانات بزمصو طقات متقعتي ابز كايدلوم بيوت كم زدحنو كوانت تحبره زرزر حبريتا كيت وهبو يصنيحم اتاناي هونغ كونغ بانديرا اندام بلبلت كاود بجبوتي استبغس جالبه نيرتران يمن نابزواسن كلماي دسيتات حانش حليفه اب كل مايات ودب حودايدا متقعتي كم استفصم لا يتحبيرهم بزحم يخون منتهم كي تحبر زنح بحرينياتات بفلوي سرحيت بحانتي هليكوبتر تعجبوا من بحانتي ناي إيطاليا مركب كم زقعزو جايزة لباريزيان أقاليهم دهيرو دمانا بجبوتي كم سسقاقرون لتاستات 19 مترو زنوحاتا لاكوتا زعينتا جلبها بفلوت فرنسا بحرينيا فيليبو بوبو اتمرحن من باران حدا كابتو وعستون ودي سبعان حدا عمد كنتيبا اب زوبه دزيفيلين نبر مخانن ترغاغيتم اتم بحرينياتات كلمه استفصملو متقاتي كابور حلكاتيت ادحيزا اب غعزو بحريوم نيروم نتاجالبا زت قعوطات منتهم بنصر كفلت كوانت زي تخاله نتهم بحرينياتات جهو بمحز ገንዘብ ከሐቱ መደብ ዝነበሮም ሸፋቱ ባህሪ ምዃኑም ተነጊሩም በስተኻይደሎም ጻሪካ መትቃዕትን ጭውያን ዝድሓኑቶም ፈረንሳውያን ናብ ጅቡቲ ኣብዛኣተውሉ አምባሳደር ፈረንሳ ተቀቢሉ ናብ ሀገሮም ክሳብ ዝበጽሑ ዘልዮም ነገራት ከማላሎም ነጋዜጣ ለፓሪዚያን ኣብዛሃቡ ሓበሬታ አረድዮም نجنزبهم بأسفي بمخفال جنزبهم كرخبو زد تجددو سدرابيتات تجاروه مبزحهم تجاليتو حدا كابتون بشانخ كل الامحاره مستغراي زواسن لهم كوابيتات كوينو اتجنزبناي ملأخ سرحتي زسالطو دللتي نرودين يبحال اتجنزب بسباسبن بتليفون كم زبصحو زارب نرودين از سراح اب تግራይና بزتفلالي ከተማታት بمخاريخون او مزلو سبات بمتحبار كم سرحو يغلጽ انزل اخلي سب ايفلطون زقبلنون ايفلطون بامنتنا انسرح نابالا ماتا مقاله ويوقرو طراي زيكونه ناب قطرات باغري كساب شمون تسعه تغعيزن زبصح كلهم سرابيتات اللوم سبينا ندحن زلنا يبل زخونا بتغراي ناب زركبو ابالات سدرون محزوتن ገንዘብ كلخ نابتم كاب አዲስ አበባ كساب عفار الله ماتان مقالن زلون دللتي بتليفون بمدوال تقبلتي ناي زنبرو وي كركبلو يخليم زبلو بوتام زرزر حبريتا كم زلو نرودين يردم ازناي غزاوي بلوك قوصر كخون يخليم نحناكا ناي تتقبالي شمن مللي منتن رينا انهبوم نزي حيزنا اتجنزب بمبصح اغلغلوت انهبالنا تملالسنا زي كنرخبومون نخلينا تليفون يلن باكالون اين فلطومن قبلونا انكلوغن نتامنت فيديو قوريصنا نابتي تلاخي نسدد بو ابلنا سلامتاون نبتصحيلوم عمي 28 سنه 2021 كاب ساعات دحر قطر جميرو نبار كتما مقله دنغرغريلوم كاب حدا ጫፍ نابتي خالق زغوايي لومخه انتا يخفطريلو زشقل بزحينيرم عطوات وتادرات سراويت بيمان صغام خغوايو تكالات نግዲ አብያተ ጽሕፈት መንግስትን ካለ ማህበራዊ አገልግሎት ዝህቡት ካላትን ተዓጽዮም ሲቪላት ናብ ገጾም ካቱ ጸድፍድፍ ይብሉ ነይሮም ነባሪት አዲስ አበባ ዝኾነት አደኽል ተቆልዑት ትርሓስ ሃይሉም ኣብ ትግራይ ናብ ዘለዎ ስድራቤታ ገንዘብ ንምልኣኽ ናብ ባንኪ ዝኸደትሉ መዓልቱን ሽዑ ምንባሩ ትዝክር ካብ ስራሕ ውጽእ ምስበልኩ በቀጥታ ናብ ባንኪ ኸይደ እተን ዝነበራን
ኣትየሎም ናብ ገዛይ ምስተመለስኩ ዝናፈስ ዝነበረ ሓበሬታ ግን ኣሰንቢዱኒ ሕጂኸ እንታይ ክፍጥር ኢለ ሰጊኤ ድሕሪኡ ባንኪ ስለዝተዓጽወ ግን ቤተሰበይ ገንዘቦም ክረኽቦ ኣይከኣሉን ትብል ሓይልታት ትግራይ ሃንደበት ንከተማ መቐለ ዳግም ክቋጸሩ እንከለዉ መንግስቲ ፌደራል ቤናዊ ምቁራጽ ተጻቦ ኣውጁ ካብቲ ክልል ከም ዝወጽእ ገሊጹ ነዚ ስዒቡ ኣብ ትግራይ ብሕጋውነት ዝሰርሕ ፋይናንሳዊ ትካላት ስለዘየለዉ እቶም ኣብ ጸገም ዝርከቡ ስድራቤቶም ገንዘብ ከብጽሑሎም ዝደልዩ ካብቲ ክልል ውጽእ ዝርከቡ ውልቀ ሰባት ስሩዕ ብዘይኮነ መንገዲ ገንዘብ ዝልእኹ ሰባት ይጥቀሙሎም ትርሓስ ሓንቲ ካብ ኣቶሚያ እዞም ገንዘብ ተቐቢሎም ኣብ ትግራይ ናብ ዘለዉ ሰባት ዝልእኹን ዘብጽሑን ውልቀ ሰባት ድማ ካብ 20 ክሳብ 40 ሚእታዊት ካብቲ ናይ ባንኪ ሒሳቦም ኣታዊ ክኸውን ገንዘብ ቆሪጾም ይወስዱ እዞም ልእኽቲ ካብ ኣዲስ ኣበባ ጀሚሩ ክሳብ ክልላት ኣምሓራ ዓፋርን ትግራይን ዝተዘርግሑ ኮይኖም ካብ እምነት ወፃእ ካልእ ሰብ ኣብ መንጎ እቲ ዝለኣኽ ኮነ ዘብጽሕ زأتو وعل ويكال حقاوي أسرار حاخم زيلو يزارب أبزنا يدللا سرح بينو كم زي سرح زارب رودين اتزل أغنزب من بتاح كاب 30 كساب 400 عصبي ويكا كوميشن ناخفلو تمساسالي سرح زسرحو أكالات انتهالون نسوغن 20 تراي كم زخفل يزارب مغنياتو كبر هنكلو دمام اتغنزب كاب بانك وصاي كساب اب ايد تقمتي زبصحلو زلوم سنسلت ازيو زتحلالخم حدغنيان بزحت تخافلتن زلو سلازخونه يبل كله نوصدو كوميشن ناب جبانا زاتو ايكونن حدا ገንዘብ ካብ ባንክ ይخوጽ እንከሎ ንብዙ ሐሰብ ኢኻ ተውጽም ስለዚህ ንሶሙን ናይ ሻይ ይደልዮም ብተወሳኺ ናብ ትግራይ ብዙሕ ገንዘብ ሒስካ ምንቅስቃስ ከቢድን ብዙሕ መሐልኻታት ዘለዎን እዮም ነዚኦም ብገንዘብ ኢኻ እናሳዓርካ اتخيدي بل كاب 10 كساب 5,000 انت بصحتنا زترفنتهم كالوت محلخاتات مشفني يزوعل كوميل ناونغن هيوت حدا سبون انت خونه ندحنينا بتعامي زغرمكي ابوه ويكا اب تግራይ سبيبك يزلوم ገንዘብና ሃለው ይጠሚ ዘሎ ይብል ንሮዲን እዚ ሰንሰለት አዝዩ ሓደገኛን አካላት ጸጥታ መንግስትን መምሕዳርን ቁጽጽር ዝገብሩሉ ስለዝኾነ እቲ ገንዘብ ብመንግስት ወይ አካላት ጸጥታ ናይ ሙራስ ተሳተፍቲ እዚ ዝሕጋው ስራሕ ናይ ምእሰር ሓደጋታት ከጋጥሙ ይኽእልዮም ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዞባ ሰሜን ወሎ ቤት ጽሕፈት ኮሙኒኬሽን መምሕዳር ከተማ ቆቦ በታ ከተማ ቢሉ ናብ ሓይልታት ምክልኻል ትግራይ ክበጽሕ ዝተተለመ 3 ሚሊዮን ብር በሓይልታት ጸጥታ ኣብ ቁጽጽር ውዕሉ ክብል በፌስቡክ ገሊጹ ነይሮም በተመሳሳሊ በከተማ ሰቆጣ ናብ ህወሓት ዝሓልፍ ዝነበር 5 ሚሊዮን ብር كم زتتحزن إسراء طرطرات أب كيد خمسة أتون زبل حبريتام بيت صحفة سلامن ستان من محدار بهرسب واق خمرة مجلس ويذكر زوم حبريتات كم زسمعهم ززارب رودينجن نحنا نبسبات إنا نبتصح زلنام أمون جوز جنزب نيموراس ترى زيكونه كن السروي كلا حدقة كبتصحنا خمس خيل كنفلتنا نسرح زلنام زتأميو سبات هاللوم بزوحات الرابطات زتوسن نجر كرخبون كلو والله أن بقيهم زمسقولنا يبل رودين جنزبهم من مقبال جنزب مخفالهم زحمهم نبرتي أما فارق زورحي أبو مبرح وحات دكتور دبرتين قبر ميكائيل زركبهم أم حدرتي تجراي أب كتمام مقلن أب زكايروم هزبوي وعلاتات يكايدو نيروم أبزوم مدرخات بركت زبلو سبات ببوتو مررتهم زسمعو خوينهم اتزستل أخلهم جنزب من مقبال زخفلو حدايم حدنا باري كتمام مقلم ولدن كحلف اللي إلهم جزاء حيزم نوصاز سددون قلعوم حجي أبوتات تعاتيهم أب عدوانا كوينن حوي تقاتيلن زمسو جنزب ناولدن جنزب يلخلوام نزجن أبعلامات 35 مئتاويت يخفلوا لهم 10 دما كم إتي 4 كنيو نعاس جيروم دما نافركي أتيوم اللهم سبدا أنت يخبلهم أرحجي يردو كلو مرتهم أسمعهم نيرم كان نبارتون كأربع كسب سوساز بحال تجميرو 10,000 تسددوا الكام شد ششه تقبل نقادون من تايوم زفرحو عدست أمي يقول أحيزة عب تلفزيون النار أيوة اندحر زي حمم أنت يخوين منجستي زير يخطبل تحتي تام لازم سرت بمبار منجست كل النتوم أبتا كتمات وافيرهم زلو سوات سقمتي زو سدلو أتعطوا زل على اللون سرعة محبراوي أقلوت زرخبلون من قدي
ክፍጠር ይጠልቡ ነይሮም ስድራ ቤታት ነቲ ዝተላኸሎም ገንዘቦም ክሳብ 400 ከፊሎም ክረኽቦ ይግደዱ ምህላዎም እኳ እንተሕመሞም እቲ ዝሓትዎ ዘሎ ክፍሊት ፍትሓዊ ከም ዘይኮነም ከም ዝርድኦም ዝዛረቡ ልኡኻት ግን ኣብ ፀገም ዘሎ ቤተሰብና ክንበጽሓሉ እንኽእል ብሕታዊ ኣማራጺ ይብሉም ናተይ ልምዲ ብዓፋር ዝልኡኹ ሰባት እዮም ዝብል ሰመረ ገብረ ማርያም ኣብ ቀረባ 25 ሚታዊት ከፊሉ ናብ ትግራይ ከም ዝልኣኾ ይዛረብ እቲ ዝኽፈል ይውሓድ ይብዛሕ ሓረጣ በዝመስል መልክዑ ብዙሕ ገንዘቢና እንኸፍል ዘለና ግን ካልኦት ኣማራጭታት ተዓጽዮም ዘለዉ ባንክ የለን ስለዚ ቤተሰብ ገንዘብ ሲኢኑ ብጥሜት ካብ ዝመውት 40 ሚታዊት ተቐሪጾውን መልኣኺ ሓይሽ ካብ ዝብል ዓቕሊ ጽበቲና ንጥቀመሉ ይብል እቲ ኩነታት ብሰንኪ እቲ ዳርጋ ንሓደ ዓመት ዝቐጽል ዕጽዋት ዝተፈጠረ ዝብል ሰመረም ነዚ መንግስቲ ክንቀፈሉ ይግባእ ኢሉ ይኣምን ኣብ ትግራይ ዘለዎ ቤተሰብ ገንዘብ ከፊልና ገንዘብ ንልእኸሎም ከም ዘለና ስለ ዝፈልጡ ይሕሞም እዮም ገለ ንስኻኸ እንታይ ክትኸውን ኢሎም ዝመለሱ ስድራ ቤት ኣለዉ ሰብ ከዓ ኣብ ዕጽዋ ይጥሚ ኣሎ ኢሎም ኣብ ትግራይ እቲ ዕጽዋ ክሳብ መዓስዩ ከምዚሉ ቅጽል ዝብል ናይ ህዝቢ መረርታት ብዝተፈላለየ መልክዑ ይግለጽ እዩ ዘሎ ዝብሉ ሽሙ ክጥቀስ ዘይፍቀደ በዓል ሞያ ገበነን ድሕነትን እቲ ሰንሰለት መልኣኺ ገንዘብ ኣብ አዲስ አበባ ወልድያ ዓፋር ትግራይ ዝበጽሑ ሰባት ዝተዋፈሩሉ ምዃኑ ይገልጽ ብመንጽር እቲ ዘለዎ ተመክሮ ገበን ፋይናንስ ከምዚ ዝበለ ውድብ ናይ ገበን ጉጅለ ካብ ዘይሕጋዊ ኢኮኖሚ ወይ ቢዝነስ ዘይሕጋዊ ረብሓን ፋይናንሳዊ ጥቕሚ ምርካብን ዕላማ ዝገበረ ምንቅስቃስ ከም ዝገብር ይዛረብ እዚኦም መንግስቲ ዘይሰርሖ ነገር ክሉ እንከሎ ወይ ብናይ ምምሕዳር ሕጽረት ቀረብ እንተዘይክኢሉ ዝፍጠሩ ጸገማት ምዃኖምን ይረድእ ንኣብነት ናብ ዝኾነ ከባቢ ቀረባት ከኣቱ እንተዘይክኢሎም ኮንትሮባንዲስታ ይኣቱ ንመንግስቲ ተኪኦም ይሰርሑ እሙኸኣ ዓስቦም ይወስዱ ከምዚ ዝበለ ጸገም ክፍጠር እንከሎ ኸኣም ተበለስቲ ኣካላት እዮም ዝፍጠሩ ዋላውን ሰብ ኣማራጺ ክስእን ይገብሩ እሞ ናብቶም ቢዝነስ ከይፈቱኻ ተኣቱም ኩሉ ነገር ኣብ ዝተዓጽው ኸኣ ንገበነኛ ሂብካ ስራሕ ምስራሕ ልሙድ ይኸውን ይብል ኣብዚ ሕጂ እዋን ኣብ ትግራይ ሕጽረት ገንዘብን ካልኦት መሰረታዊ ቀረባትን ምህላዎም እቲ ጠለብ ድማ ናብ ልዑል ምዃኑ ከምዚ ዓይነት ስራሕቲ ንግዲ ዝዋፍሩ ውልቀ ሰባትን ነጋዶን ክበራኸቱ ምኽንያት ከም ዝኸውን ሰሙያ ይዛረቡ ይኹን እምበር መራሕቲ ትግራይ እንትርፎ ኣብ ውሽጢ እቲ ክልል ዘለዉ ካብቲ ክልል ወጻኢ ንዘለዉ ኣካላት ክቆጻጽሮም ከም ዘይክእሉ እቲ ክኢላ ገበንን ድሕነትን ይገልጽ ሓደ እቲ ኣብ ውሽጢ ዘሎ ከይቆጻጽሮ ወይ ዓቕሚ የብሎምን ካልኣይ ግን የተባብዖ እዮም እኳ እንተዘይበልኩም እቲ ኣማራጺ ህዝቢ የድሕን ስለ ዘሎ ግን ጠጠው ከብልዎ ኣይክእሉን እዮም ካብኡ ሓሊፉ ግን ብልሽውናን ክህሉ ይኽእል እዩ መንግስቲ ዝኾነ ነገር ከየለዓሎም ካብ ምስጋእ ዝነቅል ክኸውን ይኽእል ኢሉ መብዛሕትኦም ነዚ ኣማራጺ ተጠቂሞም ገንዘብ ዝልኡኹ ሰባት ግን ህይወት ናይ ምድሓን ጉዳይ እዩ ብዝብል ዓይኒ ዕምት ኣብ ሰንሰለት ዝውር ገንዘብ ከም ዝኣቱ ይገልጹ ቅድሚ 3 ወርሒ 35 ሚእታዊት ከፊለ ልኢኸ ከምኡ እንተዘይገይረ ግን ኣደይ ክትጠምያ ኣብ ሓደጋን ዘሎ ሰብ ክትድሕን ግሉኮዝ ግዛእ ተባሂልካ ዝተባሃልካዮ ኢኻ እትኸፍለሉ ኩሉ ነገር ኣብ ዝተዓጽወሉ ድማ እዚ ህይወት ናይ ምድሓን ጉዳይ እዩ ክብል ሽሙ ክንረቕሖ ዘይደለየ ወሃብ ርእይቶ ተዛሪቡ ወሲኹ ድማ ናይ ዝኹሉ ጸገም ከዓ እቲ ዕጽዋ እዩ ሰባት ንምንታይ ከምኡ ይገብሩ ኣለዉ እንተይልና ግን ስሰዩ ይብል ፑቲን ሓሚሙ ዝበሃል ወረ ሓሶት እዩ ክብል ላቭሮቭ ገሊጹ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ እቲ ፕሬዝዳንት ፑቲን ሓይሙሉ እናተባለ ዝናፈስ ዘሎ ወረ ሓሶት ምዃኑ ገሊጹ ሚኒስተር ላቭሮቭ ምስ ቲቪ ፈረንሳ ዝገብሮ ቃለ መጠይቅ ፑቲን መዓልታዊ ኣብ ቅድሚ ህዝቢ ይቀርብ ኣሎ ዝኾነ ልቦና ዘለዎ ሰብ ድማ ምልክት ሕማም ክርኢ ኣይክእልኒ ክብል ገሊጹ ኣብዚ ዓመት 70 ዓመቱ ዝመልእ ፕሬዝዳንት ፑቲን ብሕማም ጥዕና ምናልባቱን መንሽሮ ክሳቀ ይኽእል እዩ ዝብል ዘይተረጋገፀ ግምታት ማዕከናት ዜና እናወሰኸ ይመጽእ ኣሎ እዚ ቃለ መጠይቅ ላቭሮቭ روسيا بزوبا دونباس يوكرين تجبروا زلها جسجاس أبد قتلوا زلها أواني تخايدم سيرجي لافروف أبتي قال محدث حرنت مبرق أو زوبا يوكرين إن روسيا كلمة كنت زي بلوك قدامنت مخانو جليزم نص روسيا سرعة حديث نازي قال سالا زبل بسفيه سنة مسمر كراميلين دقيمو آسمير لهم بريزيدنت بوتين بقتصالي أب كلمة حزبي كم زقرب بمتكاس لافروف TFN أب ذهبوا حبريتهم لبونا زلهم سبات أبتي بريزيدنت ملكتات حمام
ክሪኡ ዝኽእሉ ኣይመስለንን ኢሎም እቲ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣብ ርእሲ እዚ ወይ ከዓ ንፑቲን መዓልታዊ ኣብ ስክሪን ክትከታተሎ መደረታቱ ምስማዕን ምንባብን ይከኣል ኢሎም ዝኾነ ሰብ ከመይ ከም ዘሎ ንምግምጋም መዓልታዊ ዕድላት እናሃለወ ከምዚ ዓይነት ወለስ ዝዝርግሑ ግን ንሕልንኦም እገድፎ ክብል ተዛሪቦም ፕሬዝዳንት ፑቲን ኣብ ዝሓለፈ ሰሙን ብከቢድ ከም ዝሓመ ምንጭታት ስለያ ብሪጣንያ ንማዕከናት ዜና ገሊጾም ነይሮም እዮም ይኹን እምበር እቲ ሩስያዊ መራሒ ጥዑይ ኣነባብራን ዘለዎ ፍቅሪ ስፖርትን ነዊሕ ዓመታት ክቃላሕ ፀኒሑ እዩ ኣብ ገለ ከተማታት ዓናዊ መጥቃዕቲ መዳፍዕን ሮኬትን ዝተፈጸመሉ ውግእ ብዛዕባ ዝስዕቦ ዘሎ ሰብኣዊ ዕንወት ዝተሓተተ ሚኒስተር ወታደራት ሩስያ ኣብ ልዕሊ ሲቪላዊ ትሕተ ቅርጺ መጥቃዕቲ ከይፍጸምን ኣብ ትሕቲ ጽኑዕ ትእዛዝ ከም ዘለዎ ኣረጋጊጹ ሚኒስተር ሰርጌይ ላቭሮቭ ኣብቲ ምስ ቴሌቪዥን ፈረንሳ ዝገበሮ ቃለ መጠይቕ ንግዝኣታት ዶንስክን ሉሃንስክን ከም ናጻ ሃገራት ኣፍልጦ ምሃብ ቅድመ ኩነት ዘይብሉ ቀዳምነት ሩስያ ክብል ተዛሪቡ ይኹን እምበር ኣብኡ ዝነበሩ ሰባት ኣብ ትሕቲ ግዝኣት ናይቲ ብመሰረቱ ጸላኢ ሩስያ ምዃኑ ዝረጋገፀ ስርዓት ሓዲስ ናዚ ሕጉሳት እንተኾይኖም ወይ ከዓ ክምለሱ እቲ ውሳነ ናብኣቶም ዝግደፍ እዩ ክብል ተዛሪቡ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝበልናዮ መሰናዶና ኣብዚ ወዲእና ኣለና ምሳና ስለ ዝፅናሕኩም ብልቢ ነመስግን በብዘለኹሞ ሰላም